سارے سنن آلیاں کوں ماسی دا سلام پہنچے۔ تے اے ریاض موہانے دا کمنٹ آیا پئے، آکھے، "So cute girl, I like him, I love you، تے جواب ضرور دینا، اوکے پلیز۔" بچڑا، سو کیوٹ گرل تیں آکھے میکوں ہیں بھئی میں کیوٹ ہاں۔ گرل میں کیوٹ ہاں تے پسند تیکوں ماسڑ اے۔ واہ واہ، آکھے I like ہم، مطلب اے کے تھیا، یعنی کہ ٹو ان ون۔ توں یعنی کہ میں سوہنی ہاں تے تیکوں پسند ماسڑ اے۔ خدا دا بندے، کوئی انسان دے بچیاں آلی گالھ کیتی کرو، اللہ تیکوں چٹ کرے۔ اے کے شے لکھی پئی ہیں؟ لو you میکوں آکھے، کڑ کڑ انتے تے انڈے انتے ہیں۔ لو you میکوں تے پسند جیہڑا ہے او تیکوں ماسڑ اے ہیں۔ ہن میں تیکوں ایں گالھ دا میں کے مطلب سمجھاں؟ جواب ضرور ڈیواں، میں تیکوں ہن کیہڑا جواب ڈیواں؟ سامنے ہووے تے میں تے کن دے منڈھ آلی سٹ کے جواب ڈیواں ہا۔ بھئی توں چھتا تھیویں، توں چکریندا پئیں ہیں، توں ڈوہیں پاسے یعنی کہ اپنے جیہڑے ہن ٹانکے فٹ کیتی پئیں ہیں، ڈوہیں پاسے سوہنی ماسی ہے تے I like ہم ٹو۔ بچڑا، انگریزی میں تہاکوں اگے وی آکھا ہی، نہ الایا کرو تے نہ لکھی کرو، مہربانی کیتی کرو۔ تہاڈی انگریزی پڑھ کے تے چنگا بھلا بندہ جیہڑا ہے نا، او سوچاں چ پے ویندا ہے کہ اے تساں کے آہدے پئے وے تے کے کرنا چاہندے وے، ٹھیک ہے نا؟ میرا بچڑا، آپ تاں تیرا عقل جیہڑا ہے نا، او گھاہ چرن گئی ہے۔ اپنا جیہڑا ہے نا، آپ تاں کملا تھیا، نال ساکوں وی کملا کروں ہے، ٹھیک ہے نا؟ میں تہاکوں آکھا ہی، اپنی زبان جیہڑی ہوندی ہے، او سوہنی ہوندی ہے، اونج کمنٹ کیتا کرو، اونج لکھا کرو۔ مگر تہاڈے کوں نا کیڑا ہے انگریزی دا، ٹھیک ہے نا؟ جیہڑا تساں لکھنا ہی لکھنا ہی وے، ٹھیک ہے؟ انگریزی تساں ایں واسطے لکھنی ہے، بھاویں غلط لکھو، بھاویں ٹھیک لکھو، تساں لکھنی ہے کہ بھئی تساں ثابت کرنا ہے کہ تساں جیہڑے ہی وے نا، تہاڈے اندر جیہڑا ہے نا خناس ہے انگریزاں دا، ٹھیک ہے نا؟ جیہڑا میں کوشش کریندی ہاں بھئی تہاکوں آکھاں کہ اپنی زبان وچ جو لکھو نا، تساں ضرور انگریزی دا تڑکا لا کے تے نال لکھنا ہوندا ہے۔ تے ٹھیک ہے نا، نال اپنے وی آہدن نا سنت لواونی وے تے نال میڈی وی، ٹھیک ہے۔ جے شے نہ آوے نا، اوندے چ انگل خوامخواہ نی ڈیویں دی، آہدن ہر کھوڈی چ انگل ڈیو، کتھوں سپ ہی نکل آندا ہے، ٹھیک ہے نا؟ تے مہربانی کیتی کرو تے اپنی زبان وچ مویا تے اپنی زبان وچ کمنٹ لکھا، ٹھیک ہے نا؟ کلنج پووی، اپنی زبان وچ لکھیا، میں تیکوں کیڈا سوہنا جواب ڈیواں ہے۔ اے ہن تیں اتھاں سارا ایہو کر کے تے بھاجی پکا سٹی وی۔ ٹھیک ہے نا؟ اے سارا تیں بھت چا بنائے، ایندا وی، میڈا وی، تے نال ماسڑ دا وی، تے نال پتہ نہیں کیکوں کیکوں تیں وچ رلا کے رگڑ سٹا۔ خدا پچھی، ایویں لگدا ہے جیویں قسم ہے دوری چ ہر شے نا کٹ کے تے چٹنی بنا سٹی وی زبان دی وی، ٹھیک ہے نا؟ انگریز ہوون ہا تاں نا او شودے او پڑھے نا کمنٹ تاں او وی اپنا سر کٹ کٹ روون ہا کہ تیرے ہی کمنٹ دا مطلب کے ہے۔ اگر اردو چ لکھیں سمجھ آوی تاں اردو چ ولا لکھیں، میکوں سمجھ آوے بھئی توں آکھنا کے چاہندا ہے۔ یعنی کہ تیرے مستقبل دے پلان تاں خطرناک پئے لگدن میکوں، اے جیہڑا تیں کمنٹ لکھے۔ تے ذرا میکوں سمجھاویں بھئی توں چاہندا کے ہے، یعنی کہ تیری خواہش کے۔ خوش رہو، ہسدے وسدے رہو، مہربانی۔